میں اگلے مہمان کی طرف بڑھتا ہوں. یہ بچہ مجھے بار بار جی فرمائش کر رہا ہے تو سن لیجئے کہ کن فیکون تے کل دی گلے اسا آگے پریت لگائی. ذرا کہہ دینا سبحان اللہ سبحان اللہ. مزے کی بات نہیں, میں نے آگے تو پھر ایک دفعہ اٹھا دینا ہے. ذرا ایک دفعہ ہاتھ اٹھا کے کہہ دو سبحان اللہ سبحان اللہ. کن فیکون تے کل دی گلے اسا آگے پریت لگائی تو میں حرف نشان نہ آہا جدو دتی میم گواہی اجلی سن او پئی دستے بیلے بوٹے کاہی مہر علی شاہ رلتائیوں بیٹھے جدہ سکھ دہانو آئی. مہر علی شاہ رلتائیوں بیٹھے جدہ سکھ دہانو آئی. مکھ وی حضور دا تے تھام وی حضور دی رکھ وی حضور دا تے چھام وی حضور دی چن وی حضور دے تے تارے وی حضور دے چنگے وی حضور دے تے مارے وی حضور دے پیار وی حضور دا تے ڈر وی حضور دا گر وی حضور دا تے در وی حضور دا نام وی حضور دا تے نور وی حضور دا عرش وی حضور دا تے تور وی حضور دا مکہ وی حضور دا مدینہ وی حضور دا خوش خوشبو ہے پسینہ وی حضور دا روزہ وی حضور دا مینار وی حضور دا جاری وی حضور دی تے یار وی حضور دا پنج وی حضور دے تے چار وی حضور دے آل وی حضور دی تے یار وی حضور دے صدیق وی حضور دا تے عمر وی حضور دا عثمان وی حضور دا تے حیدر وی حضور دا جگ وی حضور دے کونین وی حضور دے زہرہ حضور دی حسنین وی حضور دے زبان وی حضور دی شان وی حضور دی دل وی حضور دا تے جان وی حضور دی دل وی حضور دا تے جان وی حضور دی. گل حوث جنت کے لالا زار کی باتیں کریں ہم مگر جب بھی کریں سرکار کی باتیں کریں ہم مگر جب بھی کریں سرکار کی باتیں کریں. اب آپ نعرے کی بات آ رہی ہے اور نعرہ لگانا ہے. میں نے اگلے مہمان کو بلانا ہے, مزے کے ساتھ سن لیجیے اور نعرہ آپ نے مل کے میرے ساتھ لگانا ہے. آ دل دا وضو کر کے کوئی سرکار دی گل کریے. اے پنجابی تے کم از کم تسی میں سبحان اللہ تے بولو نہ روچا. اتنی لمبی چوڑی پنجابی مجھے نہیں آتی, میں نے سیکھی ہوئی ہے. ذرا ہاتھ اٹھا کے کہہ دو بھائی کوئی دوسری زبان والا جب اپنی زبان بولے تو بندہ خوش ہو جاتا ہے. ایک دفعہ جو پنجابی بولنے والے ہیں ہم جیسے خانوں کو ایک دفعہ سبحان اللہ کہہ کے دانتوں دے دیں, اونچا کہہ دیں. ہاں سے آ دل دا وضو کر کے کوئی سرکار دی گل کریے ہو جاوے گا رب راضی. جدوں او دے یار دی گل کریے جدوں گل کریے تے اے ہو جی چاہندا ہے کوئی مدنی منٹھار دی گل ہووے او گل چنگی ہر گل نالو جڑی گل سرکار دی گل ہووے او دی گل کریے جدی گل کریاں بڑی گناہگار دی گل ہووے. گلاں کرن دا مزہ ہی چارتا ہے جدوں گل گل وچ یار دی گل ہووے. جدوں گل گل نبیاں دے سردار دیے امت دے غمخار دیے. آپ کی باری ہے. نبیاں دے سردار دیے امت دے غمخار دیے رب دے سونے یار دیے آر دیے نا پار دیے گن ساری سرکار دیے. پتہ چل گیا نا, آر دیے نا پار دیے گن ساری. جس کی گل ہے ذرا ہاتھ اٹھاؤ یار ادھر کہو پھر بخیلوں والا کم کرنے شروع گئے ہو. محبت کے ساتھ اب میرے ساتھ کہنا سرکار دیے آر دیے نا پار دیے گل ساری سرکار دیے. پھر چپ ہو گئے ہو, کوئی بندے خاموش ہو گئے سست ہو گئے. پھر ایک دفعہ ہاتھ اٹھا کے پھر کہہ دو جوان جوان آر دیے نا پار دیے گل ساری سرکار دیے گل ساری سرکار دیے. اب میرے ساتھ پیچھے نہ رہے. نبیاں دے سردار دیے امت دے غمخار دیے رب دے سونے یار دیے. آپ کی باری ہے. آر دیے نا پار دیے گن ساری سرکار دیے. تاجدار ختم نبوت زندہ باد زندہ. جاگتے رہنا. اللہ اکبر یا رسول زندہ باد. سامنے محترم درخواست گزار ہوں, اللہ نے جنہیں آج کے دور میں بڑی شہرت سے نوازا ہے اور دیکھیے تو صحیح کہ بصارت کھو گئی لیکن بصیرت تو سلامت ہے. بصارت کھو گئی لیکن بصیرت تو سلامت ہے. مدینہ ہم نے دیکھا ہے مگر نادیدہ نادیدہ. بے نگاہی پہ میری نہ جائیں
दीदवर मेरे नजदीक आए, मैं यहीं से मदीना दिखा दूं, देखने का सलीका सिखा दूं। अल्हम्दुलिल्लाह। कोई देखे बसारत से महरूम, लेकिन मेरे नबी के एक सहाबी हैं हजरत अब्दुल्ला इब्न मक्तूम रदियल्लाहु ताला अन्हु, जो आंखों से बसारत से महरूम हैं, लेकिन जब मेरे नबी की गारगाह में आते हैं और फिर मेरे नबी को आवाज देते हैं, मेरे नबी महसूस फरमाते हैं, क्योंकि आप मसरूफ हैं, कुफार मक्का के साथ गुफ्तगू में मसरूफ हैं, तो आप महसूस फरमाते हैं, तो अल्लाह तबारक व तआला हुक्म फरमाता है, आबसा व तवल्ला अन जाअहुल आमा, ए मेरे महबूब ये नाबीना आपके पास आया तो आपने नजरें फेर ली। जरा कह दो ना सुभान अल्लाह। अल्लाह ने हुक्म दिया कि पहले इसकी बात सुनो, जरा कह देना सुभान अल्लाह। तो दोस्तों देखो तो सही, बात मेरे नबी की गुलामी की है। अगर कोई आज कहे ना कि सहाबी की तारीफ करे, सहाबी किसको कहते हैं? सहाबी उसको कहते हैं कि जिसने नबी को देख के अल्लाह का कलमा पढ़ा, जरा कह दो ना सुभान अल्लाह, और उस पर आखिर दम तक कायम रहा। मेरी कारी साहब आप मेरी बात को जवाब देंगे, कारी सब्जुल्लाह साहब भी तशरीफ फरमा बैठे हुए ना, बस मैं ये जो है एक आपको सुनाना चाहता हूं, बाकी तो सुन ही लेंगे। आज की सहाबी की तारीफ यह है, आंखों से देखे, कलमा पढ़े, ईमान ले आए, अल्लाह की तौहीद को मान ले, लेकिन देखे। हम 1000 बार कलमा पढ़े, हम सहाबी नहीं हो सकते। एक बार नबी को देख के कलमा पढ़ने वाला, आखिर तक उस पर कायम रहने वाला, वो सहाबी है। जिसकी आंखें ही ना हो तो फिर क्या होगा? जरा बोलो ना। आंखों से बंदा देखता है ना, और जिसकी आंखें ही ना हो वो कैसे देखेगा? लेकिन किसकी जुर्रत है अब्दुल्ला इब्न मक्तूम को सहाबी की लिस्ट से निकाले? हर कोई, हालांकि आंखों से उसने देखा कोई नहीं। इसका मतलब है कि बात इन आंखों की नहीं है, इन आंखों की है। जरा कह दो ना सुभान अल्लाह। दिल की आंखों की बात है, और इन आंखों को बसारत कहते हैं, और दिल की आंखों को बसीरत कहते हैं। जरा कह देना सुभान अल्लाह। इसलिए इकबाल अजीम की आंखें न थी, लेकिन फिर भी कहा कि बसारत खो गई लेकिन बसीरत तो सलामत है। दुआ करो अल्लाह सबकी बसीरत को सलामत रखे। इसी खूबसूरत अल्फाज के साथ मैं दावत दे रहा हूँ गुजरात से तशरीफ लाए हुए असर हाज़िर के मेरे आका के अजीम सनाहा मोहतरम जनाब हाफिज तसव्वुर अहमद अत्तारी साहब, आप तशरीफ लाते हैं और बारगाह रिसालत में गुलहाए अकीदत पेश करेंगे। मेज़बानों की जानिब से, अपनी जानिब से आपका बहुत मशकूर हूँ। हाफिज साहब को जब भी हम याद करते हैं आप करम फरमाते हैं।